جيتنا هو ولا راجل بسم الله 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 ቶሎይ ሶንኮ ዞንክቴ ሶንኮ አቦ ነን ቲጋገዞት ምንድቲ ምንን ባሺ ቲጋገዞት ምንድቲ ቲጋገዞት ምንጊዜን ማኒ ተሳይባለሻል ማኒ ተሳይባለት ባሽ ጋር ተሳሉሙ ቲጋገዞት ምንጊዜን ባሉሙ አሹ ባፋሽ ጥገይ አፋሽ ያቆብ ሳንት ተሳይም ቲጋገዞት ምንጊዜን ባሉሙ እንዴት ነይ ተጎብንዳሽ ቆሰበል ይወደሻው ወርቆ ሱንኪቴ ቲጋገዞት በሎት ዮልካ ሀድ ሰብ ምካት በጀጀቢ ለምካት ከአውለት ዮኒ በሎት ዮልካ ባይተን هيا አሸበሸም ኮ እንጃም አላህ ፈያኝ ኮ በረከውኑ ስልጤ ምን ቀረብኛል ይወል አልহামዱሊላህ ጋር በነገባኝ ሀጅራም አላህ በላኝ እንኩን አሸማ እንጀፈር هيا ሳቻ በለ لا ساجا لا شولو يا وقالنا إن يا ونوا أوجه ودوي بيجي جميعا يولك سدست دينة هو يول سانشاي خراب إنجاز دامت اللام يو گردا گردو زباي إذا قمت يو إذا شغلي بوشاي خراب يا ونوا إن يتفهم إنزاي ماتا زين أوجه قدمي ودوي على تورجي لا باوي باي على إنسان كجوكا بقى فيا كشان ساجو أزاج لكن ሐዲስ አባማካይ ጂራ ጋረክ በማገደቢ ሂንኩም ድምጥግዝ በታለቀቢ ዜግነት ባለቢ ባሊቅ በሆነ አቃትላን በሆነ ይቲጋገዙያን ታይብልጮ ሰማሽ ወይ ዳዴ ሙታ በዛት እንዘታት ያግዴት መጫዋ ያጠፍብሻን ቂሪዋ ዳዴ ላትፉ ይሽሰ በረከው አበዛም ጦርኩሙ ያ በረከውነ እነ ለእንዚኩ ባይ ባይ እነ ቅንጭንጀነ ያጨጠኛን እነ በረከውን ያው ደባሙ ዳዴ አዎ የስልጤ ልጅ ሁን ሊቀዋ አሚን አሚን አዲ አሚን ሰላም አለይኩም ወአለይኩም ሰላም አሪፍ ከተቀጠላኝሽ ወይ አኘው አኩ ጋሮይ ገባ ሆነ ያንጀው ግን ታይዘልመም በምን ሊላርስናል ባው ክቻክ ነቀለኝ ታደያም ጤዚ አቶ ምን ትጠያዣ ተሰብተ ደበተኛ ተሰብቅት ጠሸተኛ ትላም ሃይበሰቸው ሴቸሽ አው ከብኩ አሰቦ ቃው የሚላው ቢ ሐምሌ የሚላው ቢ ገር ያቀረ ተሰብ ኮለሽ ይሄኛ አተ ምን ቀሪብ
ታማይ ቢስሚላህ በይ ይሄ እኮ ተረፈኛ ነን ወይ ዲዲነታይ ይሄ ክልቃቁኛም ባውን በወሰድኩኝ አሎን ወይ አንኔ ቡር ጀጀ መጫው ባሆኔ በኢታምቲ ሰዓት ሄዶን ታሌ እኔ ቀምሶ በሎን ሀደኛ ሞለካ እዚ አጋት ከተናሩ عليكم السلام ورحمة الله وبركاته. أرب فيال نعم النظر فيال. تيامتي لقى قمتي. كنا كل ما متى يقولون بدينا تامو. الله تلفونكما. الله يسلم. وذا هجيج بهم. أكو إن كنسونا. إيزو. دينا تيلي. سافرسو. مين متأفيا. سافرسو إيزو. إنك كماش. أكو بودروكال ليجا دوت بلوتين غاوي چور غرات. بودروك أقدنا. تالاجين واب الله بقوت. دينة لا تفجعين بدينة دينة جبان. بسابون كيت مين جبان. أكو يقول واب الله بقوت كا. بكرابي إتولاد عد كرابا. واب الله بقوت كا. قام متى حلفان بدينة. يقول واب الله بقوت كا. عد كرا واب كوت الله كي. لا سيرم كواب كو عمل بالألون. إيه ولك تندو دلائي بوشاي كرا واب كو كوتشك. كوتشك واب كو ليوك بجينغو. كو هابي من تكشا. أتوم درس ألون كو. كو لون. هاي. بي تاكرين. يو. يا مامن. أكبر دم بوتي سمام. لبيزجز. بوز عجيب لي كولي دي تلاشي انجامون لقى الله فتاشينكم بوز عجيب لقيز بالبمت عموين نكيشا جزام الله يكفله دين باج عام تبي بعد نتي هتاي قاقما እንዴ ይሄም ያለተኝን ትግዝ አምስት እንተባውንደ እንዴ ዮሌ ጦሳም ያንቀል ላቱም ተሰመጠይ በዲነተ ተለፍ አቃሽ የቡጦንሽ እንደናር ዋናም ጋራ ላሽን ገሚና ለሽቴ ጀዛሽ باباد ما يسوي قريت إشانة ما قلت أسوي تنصب ملاش الله ليك الله بركاته إيه أكو يا فران بيتي زي لا يكفي ما في بعد نتي هنو جنا الثاني الله بوزي أمش أن لبيز داني لان سلتي إباد أولى يكبر يولك إنيا ببادنتي بسبنتي نبرناني غارم تيماني بوزن بمتا أولم بطاري يهنانن يولك أكو ساني موكين بونا ساني تيوك يدي بكتونا سنين أولو لليلي ولد لليلي سبينان تالي حكزينان هيا أشام هيا سلدي أولاد كبد كارمي ما توقتا دلان بزلم وقت بيچينار والدادي بطادي عيني لو سدم باونار تيغاغسكم النت غار مني يموني تاتت غار وطاموني اولاد كيبط سرم اولاد كيبط بعدي اولاد كيبط الله يتقبلኝ ዳው ተፈጀውንኩማውስ ዳው ተፈጀውንኩማው الله يتقبلኝ አዴ ለኛት ወይ ለኛት የሆነ ፈጀና ንገብነ ቤታን ቢተት ጋር ተፈጀኩ ስልጤ አውላይት አይቅበጥ አባን ቢሞት ነው ሞታን አልባውስ ስልጤ ባለ ሞታን ይለው ያለን አሹ ያለን አብሽሩ አዎ በስልጤ ሃን ካለ ጅር ሀደም ግን አይደቅዱ ኮ አትኪታ ገምቤሎ ነው الشمام هلتي الشمام عجيب بسم الله الرحمن الرحيم
يولي أتو منغا تتمار بيامي أشرقار بتيغا غزوتن يمنيان بسرام لبچك إلمني فاينات غارم أشرا غارم تيغا غزوت بادنتين قبلوت يولي هايا أمنيات أسوتني أترسو سنكو كو تفهمش چارشش فيكو إنكو سامي ندينت إنكو سامي يعني غارة هجيبه بكندي سامي يعني غارة هجيبه أشو ليك بالو إنكو بدر جيجا ما چاو غارة هجيبون تار فيك موتلو بلا كونو أشو تيغا غزوت مين جزن الله يولي كمچينتي عادك چالاني لمچينت لياد غوبل لقدا لياد غوبل ادك چاله فيا ممغس